RBGS فيناك برود، من أجلك يا جزائر. قوة، صرامة، شان وزيد شهامة، همة، عزيمة، niveau عندهم قيمة، شهد التاريخ وكلاسيهم على الزعامة، بالعزة والكرامة على بلادي ماتوا يما، ماتوا على كلمة واستشهدوا على الوطن، لجال حب البلاد قدموا قبلوا سيح الدم، بصدره راح اصدم مهما يصير والله ما يهم، المهم تعيش بلادي وتطلع راية العالم في القمم، عالية طوي علينا كيما النجمة، نورها ساطع بارز وما فيهاش خلاص الظلمة، ادعي بالرحمة يا ربي وارحم خاوتنا، هاد الرجال عندهم كلمة على بلادي ماتوا هما، ضحاو علينا bien sûr ماتوا على جنة، بالنفس والنفيس ضربة واحدة شان وهمة، قوة عظيمة بالعقيدة والعزيمة، هاد les hommes كانوا قمة يا ربي وارزق بالجنة. وطني وطني غالي الثمن، نفسي مالي روحي بدني، وأنا الحامي لك في المحن، لتعش حرا طول الزمن. وطني وطني غالي الثمن، نفسي مالي روحي بدني، وأنا الحامي لك في المحن، لتعش حرا طول الزمن. رجال البلاد راحوا صدموا للقدام، على جال الإعلام العقيدة والإسلام، على جال الجزائر ضحاو بال niveau والشان، هاد الرجال يستاهلوا كل التقدير والاحترام، مجد شان وانا بهم راني fier، ما تهمهمني اسرائيل ني عدياني ماريكان، الى الامام ازرب charger وهز السلاح، حرب وكفاح وخلي الدم معليش لا ساح، كيما الاسود وقفوا عسوا الحدود، قياده وزيد جنود ما خافوش من البارود، تصداو للاعداء الكلاب هذوك اليهود، اللي حابين البلاد تتهلك ويا كلنا حنا يا الدود، يا ربي يا ودود يا غافر كل الذنوب، ارحم هذا الجنود وسكنهم جنة خلود، يا ربي يا الله يا رحمن يا رحيم، جفف دموع العين وصبر قلب الوالدين. وطني وطني غالي الثمن، نفسي مالي روحي بدني، وأنا الحامي لك في المحن، لتعش حرا طول الزمن. وطني وطني غالي الثمن، نفسي مالي روحي بدني، وأنا الحامي لك في المحن، لتعش حرا طول الزمن. هاد الرجال يستاهلوا كلام صحيح بالقياس، خطا كانوا أبطال بالوفاء والإخلاص، كلمة وحدة دافع وحمي الوطن، يد وحدة رفعوا راية العالم، في وقت الشدة لبلادي قدم واستمه، جندي بسيط أول واحد تلقاه ثم، سيروا في حمى الله المعين، وكونوا جند رب العالمين، اعملوا تنالوا واهتفوا وقولوا، جزائر لنا ولا لغيرنا، جزائر لنا ولا لغيرنا، جزائر لنا ولا لغيرنا. وطني وطني غالي الثمن، نفسي مالي روحي بدني، وأنا الحامي لك في المحن، لتعش حرا طول الزمن. وطني وطني غالي الثمن، نفسي مالي روحي بدني، وأنا الحامي لك في المحن، لتعش حرا طول الزمن. لحال ما راكم ماشيين راكم حاملين معاكم كل المجد نتاع الاجيال السابقه، المجد نتاع المجاهدين نتاع الامير عبد القادر، وكذلك راكم حاملين معاكم كل المجد نتاع جيش التحرير، راكم حاملين على اكتافكم المجد، راكم حاملين على اكتافكم مجد الطيل اللي هو المجد نتاع 1.5 مليون نتاع الشهداء. هذا المجد ايها الاخوان، هذا 1.5 مليون.